Donc à quoi ما الفائده؟ اذا كان واحد واش درت لنا في الجزائر انت؟ ذاك اذا كان ماذا قدمت لنا في الجزائر؟ هل رجعت لنا الجزائر احسن من سويسرا؟ روح روح، خير من سويسرا. كيف خير من سويسرا؟ خير من سويسرا لان عندهم toucher موهوب. ولاد فايت. ولا سويسرا ما عندهم. ولاد فايت احسن من سويسرا. احسن من سويسرا، c'est quoi تهضر على سويسرا؟ لا، انها عندها حيوط، الحيوط هذوك مصبوغين مليح، راح نلحقوا لهم. سويسرا روح سقسي عليها وقتاش دات الاستقلال ديالها، ومن بعد نروح لعندنا حنايا. هذا كلام شوية خطير. لا لا، ماهوش خطير. ولاد فايت احسن من سويسرا لان عندهم سي موهوب هذا. نعم إيه، نعم، كاين واحد واسمه توشي موهوب رئيس بلديه في ولاد فايت. طيب. وسويفيا باش نكون هكا. احنا راه رفدنا الماء، راك تشوف الكيران والدنيا. سويسرا عندهم الكوارث هذه يا سيد الرئيس، عندهم. سويسرا تغرق في الشوكولاتة وتغرق في المال وتغرق في البنوك. انت بلديتك تغرق في الماء وتغرق في الوحل وتغرق في الميكروبات. بلدية.